سمجھی، آ وتی ہما ٹیبل کرسی ءَ تک محدود بی اور ہمیشی وجہ کہ استے ہمیں سوسائٹی دیما نہ رو۔ باز جوان۔ جی شرفدار اشکنوکاں چاروکاں، سماجیات لازم اہم ہے۔ در نصابی گامگیج و کار انسان سماجیات سطح برز کن تو معاشرہ اہم ہے۔ مطلب یک چیزی واشن کہ تو مشینری لائف ہے۔ یک چیزی مشینری لائف ہے، یک چیزی ہمیشہ کہ آئی توکا دماغ، ذہن کارمرز بی یا مائنڈ بی، آئی توکا سوال چست بی، بحث مباحثہ بی، و انسان مختلف اینگل، پرچہ زندگی جند وت آرٹ ہے، فن ہے۔ تو آ زندگی مختلف اینگلاں سرپد بی۔ تو اے حوالہ کار کنگ ءِ ضرورت است انت کہ باید مئے سماج معاشرے توکا ہر شعبہ زندگی سیادی داروکیں مردم پیدا بی، نوجوان، ایوکا ڈاکٹر، انجینئر بہ، بلکہ معاشرے ہر اینگل وتی جاگہ اہم ہے، ہر شعبہ وتی جاگہ اہم ہے۔ و دیما شتی و ملکا بچاریں، آ اودا fine arts be, archaeology be, history be, medical be یا ایدگہ ایڈوانسیں تعلیم بی، آ ہم دیما شتگ، بلے دیکھے بعض شعبہ ہم دیما برتگ۔ تو ایڈوکیٹ صاحب، چونکہ مئے معاشرے توکا کمزوری وتی جاگہ اے ہستا کہ ناوانندگی، آوڑے تربیت و آوڑے ماڈل نے، ماڈل نہ بوگا لازم اے معاملات ہستا۔ ما پدا ہر چیز روایتی حسابا دیما برتا۔ نو پرائیویٹ سیکٹر ہم پدا کمرشلائز، روایتی وتی جاگہ ہستا نیستا، بلے کمرشلائز زیادہ، پبلک سیکٹر زیادہ روایتی بوتی۔ تو مطلب ہما کہ ایچیسن ءِ گپ جا تو یا کہ علی گڑھ گپ جا تو آوڑے ادارہ مرچی معاشرے توکا پیدا نہ بی، افسر پیدا بی، بلے آوڑے لیڈر، آوڑے گپ جنوک نہ بی۔ تو یک ایشیں کہ فائن آرٹس یک اہم شعبہ ہے نا، فائن آرٹس مختلف فنون لطیفہ تو گوشن نے، تو آئی توکا لٹریچر، ادب، درستینانی اہمیت زیادہ ہے۔ بلے مئے چاگرد توکا یکے پینٹنگ کا، یک کلاک زورت تو فوٹو کشے، وتی وقت ضائع کریں۔ حالانکہ پینٹر دنیا توکا چچو نام پیدا کتا۔ یکے کہ سوت گوشی، گوشی سنگر لوڑی سوت گوشی۔ حالانکہ سوت سنگر مئے دیما شتے معاشرہ ہے، مئے ہمسائگی ملکا بچار، آ سنگر چچو ارزشت ہے۔ تو مجموع طرح بازیں شعبہ ما انچو مان نیارے، اے بابت چیز گوشی۔ سر، ایشی بابت من ترا یک دو حوالہ دیں۔ تو اگاں ہسٹری ءِ تہا مولانا رومی ءَ را اگاں تو وانئے، تو مولانا رومی ہسٹری ایش انت کہ آ کسیں مذہبی علم ءِ ساتھ ساتھ آئی ءَ کسیں مخلوق ءَ را ٹیکنیکل ایجوکیشن ہم داتا وتی مذہبی ادارہ ءِ تہا۔ آ یک واقعہ ما آئی ءِ کتاب ءَ چارگ ءَ اتوں کہ سلطان ءُ آئی اختلافات ہمے گپ ءِ سرا باں۔ مولانا رومی ہرچی کہ اسٹوڈنٹ پیداک باں، آ کسیں حکومت ءِ سر تنقید کناں، آئی کمزوریانی سر تنقید کناں، یا سماج ءِ تہا ہرچی کہ مشکلات باں، آیاں گراں کسیں ڈسکس کناں یا پبلک ءِ دیما براں۔ جی۔ تو گڑا ایشانی درمیان ءَ شمس تبریز ءَ دیم دنت تو برو سلطان قاصد کن کہ تو وجہ چی انت گوں من ناراضگی ءِ؟ آ گوشی کہ بھی مولانا رومی ءَ را بگو کہ تو وتی اسٹوڈنٹاں سیاست سکھارینگ ءَ۔ آ پدا ایشاں جواب دنت کہ سیاست مئے، مطلب، علم ءِ حصہ ہے۔ جب تک تو مردمان سیاست ءَ نہ سکھارے، جب تک تو سیاسی آرا موقع نہ دیے، آرا اسٹیبلش نہ کنے، فلورش نہ کنے، آ کسے سماج ءِ اے برائی ختم چون بئے، غربت چون ختم بی، ٹھیک ہے نا؟ آ کسے آ دماغ چون کسے، پچھے سیاسی قیادت ہی ترا شریں ڈاکٹر کسے پد ادارے دات کن۔ شریں سیاسی قیادت ہی، گورنمنٹ ءَ کہ یا رولنگ پارٹی جوڑ بی، آئی تہ شریں ویژنری لیڈرشپ کہ بی سیاسی، آ کسے سماج ءِ مشکلات حل کنگ ءِ کوشش مہلوک ءِ عاقبت ءِ بارہ فیصلہ۔ عاقبت ءِ بارہ سوچی۔ جسٹ بقول تئی گپے ءَ ما کسے صرف افسر پیدا کنگا۔ اور سر من سرپد بیں کہ اے یک باقاعدہ پارٹ آف the game ہے کہ لارڈ میکالے والا کسے اگر تو آئی ءِ رپورٹ اسٹڈی بہ کرے، کہ آئی ءَ مئے برصغیر ءَ جوڑ کتا، ادا داتا۔ آ کسے ہمے گوشی کہ صرف مردمانا پسکارے، علم پسکارے۔ آ مردمان شعور نہ داں۔ علم کسے ترا یوک تہذیب نہ داں۔ جاپان ءِ اسکول سسٹم ہے سر، تو آرا اگاں انو تو سرچ بکا، پرائمری اسکول ءِ تہا فرسٹ کسے آرا کردار سازی ءِ کسے سکار نہیں۔ کردار وت کسے لیڈرشپ جوڑ کن۔ ٹھیک ہے نا؟ ایک مضبوطیں کردارے بی، مضبوطیں لیڈرے۔ ہنو نی کسے لیڈرشپ ہے تو کردار اب چاہے۔ ہما لیڈرشپ کہ قوم ءَ کسے نجات دہندہ ہیں، آ لیڈرشپ 2 سیکنڈ ءَ ون اوور بی، آ کمپرومائز رو، ٹھیک ہے نا؟ تو لہذا مئے کسے ای وقتی من گوشیں کہ چونکہ مئے کانسٹیٹیوشن ءِ تہ رائٹ آف آرگنائزیشن ہست، سیکشن 17 کہ ہست نا، آئی ءِ تہ کسیں سر، ضروری ہیں کہ تو ہر کس ءَ را تنظیم کاری حق ءَ بدے۔ ہاں۔ اسٹوڈنٹ ءَ را ہم تنظیم کاری حق ہست کہ آ وتی تعلیمی ادارہ ءِ تہ وتی ادارہ جوڑ بکن، ہاں۔ آ باقاعدہ ہمودا چی لیڈرشپ اسٹیبلش بکن، و آ لیڈرشپ باکرداریں لیڈرشپ بی سر۔ ہاں۔ و پدا یک گپی، چیئرمین صاحب جا یک حدے تک صحیح ہیں کہ سیکنڈ سورس روٹ کسیں آ بلدیاتی ادارہ۔ لیکن سر من بحیثیت وکیل کہ منا کسیں اسٹڈی کسیں تجربہ کہ ما کسیں بلدیاتی ادارے 2015 کسیں پٹیشن فائل کرتا، مرحوم راجہ رب نواز کسیں ہواری ءَ گوں، من تیوگیں مکران ءِ چیئرمینانی کسیں وکیل بوتگوں، نوشکی خضدار ءَ من کسیں میئرانی وکیل بوتگوں کہ بلدیاتی ادارے آناں کسیں اختیارات بدے۔ ہاں۔ سر، اودا مئے اڑگ گوں کسیں سرکار ای بوتا، سرکار گوشی کہ جی ای لیڈرشپ کہ ما اختیارات ہم بدیں، دنیا جہان ءِ فنڈ، ارباں روپی فنڈ، ای کونسلر کسیں پہ 20 لکھ کسیں بہا بی، تو ای کسیں خدمت چی کن؟ ہاں۔ ای تا کردار نہیں۔ ہاں۔ آ اسٹوڈنٹ کہ شا تعلیمی ادارے تے سیاسی لیڈرشپ جوڑ بی سر، آ باکرداریں لیڈرشپ بی۔ ہاں۔ آ کسیں آخری حد تک فائٹ کن وتی مخلوق ءِ واسطہ۔ باز جوان۔ تو لہذا اے سکا ضروری چیزے کہ اے تربیت مکمل اپرچونٹی، اے فنڈامنٹل رائٹس ہے۔ ہاں۔ کانسٹیٹیوشن دنتے۔ ہاں۔ ٹھیک ہے نا سر؟ باز جوان۔ جی شرف دار اشکنوک و چاروکاں، لازم مئے مقصد ہمے کردار سازی حوالہ ہیں، تربیت حوالہ ہیں، اسٹوڈنٹاں، نودربراں۔ تو بلے ما اے چیزا دل پروش مہ بیں کہ مئے معاشرے توکا مزنیں تبدیلی ہوں اتکا، خاص کر جنکانی لیڈ کنگا ہاں، مئے مختلف جنزانی تہا ہوار گوں کار کنگا ہاں یا وتی آوازا برز کنگا ہاں، وتی حق حقوق حوالہ بی، وتی معاشرے تعلیمی ادارہانی حوالہ بی۔ تو لازم اے کردار سازی من گوشاں انٹرنیٹ، سوشل میڈیا ہوں یک مزنیں سورسے بوتا کہ مردم مختلفیں سورس ءَ وتی تربیت کتا، ہیلکاری زرتا یا وتی آواز ریکارڈ کتا، ہمے آواز دگہ 20 جاگہ گوشدارگ بوتا، آئی ءَ اعتمادے بوتا، یک بیسے بوتا کہ ما چون گپ جتو کناں۔ تو ہمے بیسہ و اعتماد آئی ءِ واسطہ مضبوط آئی ءَ کتگی و دیمترا پدا دیما روان بوتا۔ تو لازم ما مروچیگیں چاگرد ءَ اگہ بچاریں، انٹرنیٹ و سوشل میڈیا و ای یک مزنیں سورسے کہ مئے نوجواناں جوانیں ہیلکاری ہم دیگا ایں و من گوشاں ای توکا بدی نیست ایں، بلے جوانیں نیمگا روگ ءِ رجحان ہم سک زیادہ ایں۔ چیئرمین صاحب، انچو کہ مئے گوشیں کہ آ دگہ معاملہ وتی جاگہ است ایں بھائی، بلے یک بلیسنگے پہ مہلوک ءَ، غریب مہلوک ءَ یا غریب نوجوان ہستیں کہ آ ٹیکنالوجی، خاص کر ڈیجیٹل دور توکا اتکگ۔ تو ادا بازیں تربیت یوٹیوب ذریعہ وت پروگرام ریکارڈ کناں، آڈیو گراں، انٹرویو گراں، اور جنک وتی آوازا ریکارڈ کناں، ہو گپاں ہاں۔ تو مطلب یک وتی تربیت ءِ وت یک سورسے بوتا۔ اے چچو اہم ہے، ایشی بابت گوشے۔ سر، دور اب سک باز بدل بوتا۔ ہاں۔ ہارڈویئر تیزی ءَ گوں سافٹ ویئر ءَ چینج بوگ ءَ۔ ہاں۔ جی۔ ٹیکنالوجی دیما روگ ءَ، آرٹیفیشل انٹیلیجنس نوں درساں چہ آئی دنیا ءِ توکا درساں زیادہ اسکوپ آئی ءَ کہ آرٹیفیشل انٹیلیجنس ہے۔ اے نیمگ ءَ روگ کپی سر، ہمے تعلیمی ادارہ آں ہم برگ کپی کہ ہر جاگہ تئی اسکول ہستیں، اگر ہائی اسکول ہستے، آرا باید I T lab بہ بی۔ ہاں۔ باید اما کہ ہستے انو ای سسٹم اما بدل بکناں۔ ہاں۔ اما آئی نیمگا برواں۔ ہاں۔ ای سک ضروری ہیں۔ ہاں۔ باقی ایشیں کہ نو اے سوسائٹی دارگ نہ بی۔ ہاں۔ اما ایشیں کہ نو سنگر خراب آں، ہاں۔ یا کہ استے ٹک ٹاک شر نہ، ہاں۔ یا ٹک ٹاک کہ ذرا کہ استے نوجوان کایاں اور نوجوان جنک کا، ہاں۔ اے ہمے کلچر نہ بوتا۔ ہاں۔ دنیا ءِ توکا ہما کلچر سروائیو کا، ہاں۔ کہ دنیا ہا گوں ہمگرنچ بی۔ ہاں۔ نہ تو ایشیں کہ بازیں کلچر دنیا ءِ توکا گار بوتا۔ ہاں۔ سر، تو اگر اے دنیا گوں چلت کنے، تو سروائیو کنے۔ ہاں۔ ڈائنوسار دنیا ختم بو۔ ہاں۔ ٹھیک ہے؟ باز طاقتور بوتا، بلائیں قدے بوتا۔ بلے ہاں۔ دنیا ءِ ہمیں کہ فارمیلٹیز ہیں، ایشاں پورا کت نہ کو، دنیا ءِ توکا ختم بو۔ جی۔ کسانیں مورے، مچھرے، ہاں۔ آ ہستے، ہاں۔ سروائیو کنگا ایں۔ تو اگر تو وتارا دنیا ءِ فارمیلٹیزانی حوالہ ءَ تبدیل نہ کنے، وتی کلچر ءَ، وتی رسم، رواج، education, pattern of education, ہاں۔ پیٹرن آف ایجوکیشن، اے درسیں چیزانا تو اگر بدل نہ کنے، ریوائیو نہ کنے، ای ختم با سر، ای دنیا توکا، ای آؤکیں دنیا، ای بلاہیں یلغارے۔ ہاں۔ ای یلغارا کہ استیں ہما قوم، ہما زبان، ہما ثقافت، آ محفوظ باں کہ آ جدت پیدا کناں۔ ہاں۔ یہ جدت ءَ گوں وتا ہوار کناں۔ اگر جدت ءَ گوں وتارا ہوار نہ کناں کہ اے چیزے اجازت کہ استے مئے رسم و رواج نہ دنتے، ایشی اجازت ءَ مئے مذہب نہ داں۔ ای وڑے کہ اگر اسپیڈ بریکر تو بنائینت، نہ تئی کہ استے زبان محفوظ بی، نہ تئی ثقافت۔ ای نوکیں کلچر ڈیولپ بوگا ایں۔ پورا دنیا یکے ایشیں کہ گلوبل ورلڈ جوڑ بو نا۔ ساری وا ٹھیک ہے تو وتی کلچر چہ متاثر بوتا کہ منی یہ کلچر ہے۔ نو پورا دنیا یلغار ہے۔ نو تو ہمیں وتی موبائل ءَ بزورے، 16 کلچر، 16 رسم و رواج، 50 زبان کہ استیں، 10 منٹ ءَ تئی دیما کایاں۔ ہاں۔ آ تئی نوجوان ءَ متاثر کناں۔ ہاں۔ آ تئی آؤکیں جنریشن ءَ متاثر کناں۔ تو ضروری ہے کہ ہما وتی تعلیمی ادارہانی توکا غیر نصابی سرگرمی، I T especially, ہاں۔ I T اور اے گپا کہ استے ما بیال باں کہ پالیٹکس کہ استے تعلیمی ادارہ توکا مبی۔ ای ہمے خواہش ضرور بی، ہاں۔ ہمے خواہش ضرور بوت کن، ہاں۔ بلے ایشیں کہ اے نقصان باز ہم۔ ایشی نقصان، اے پاسیبل نہیں، ممکن نہیں۔ چک کہ ودی بی، آ عقلا وتی استعمال دا، آ وتی منطقہ کار مرد۔ ہسٹری تو وان، ہاں۔ سیاسیات تو وانے۔ ہاں۔ سیاسی ڈپارٹمنٹ ہے، political science department. Political science department ہے نا، تھیوری تو وان۔ ہاں۔ سرکل توکو سیاستی گپے کو، ای جرم، ای بچار، ای سوسائٹی، ای فارملٹیز پورا نہ کن، خواہش بوت کنتی۔ ہاں۔ تو ای چیزانا کہ استے باید ہما ریوزٹ بکناں۔ باز جوان۔ وتی سوسائٹی توکا۔ باز اہم۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، لازم نوکیں دور ءَ گوں ہمگرنچ بوگ، ہوار بوگ المی ایں۔ پرچہ دنیا ءِ توکا آئیڈیا چینج باں، نظریہ چینج باں، ٹول چینج باں، تو لازم مئے معاشرہ ءِ توکا ہم مئے نوجوان، ما ہے ہوں دلپروش مئے بازیں نوجوان جوانیں کار کنگا ایں، وتی یوٹیوب جوڑ کتا، ویب سائٹاں کار کنگا ہاں، مزنیں طبقہ، بلے مئے گواہش ایں کہ بے مئے گیشتریں نوجوان ہمے بلیسنگ ءَ سائنسی ایجادات کہ مرچی ڈیجیٹل دور ءِ شکل ءَ مئے کرا است انت، ما ایشی ءَ جوانیں اندازے ءَ، تعمیری انداز ءَ ہمینچو کارمرد بہ کنیں تاکہ ما وتی چیزاں دنیا ءَ پیش ہم بداریں اور ایشانی توکا مردماں گوں انٹریکشن نزیکی بہ کنیں اور دگر دری علما در بہ بریں اور نوکتریں جدیدیں ٹیکنالوجی ءَ سرپد بیں، تو اے یک جوانیں چیزے۔ جی، ایڈوکیٹ صاحب، انچو کہ جدیدیں دور ءِ مطابق ءَ مزنیں طبقہ ء مئے وتی وقت ء زیان کن، مطلب تعمیری کار نہ کنگا ایں، بلے یک مزنیں آبادی ہم تعمیری چیزاں گوں ہمگرنچ و ہوار ایں گوں۔ تو ای طبقہ ء بابت ء چے گوشے؟ مئے پروڈیوسر میر احمد کاکڑ گوں ہمے سوال ء کنگا کہ ہمے طبقہ کہ جسٹ ہمے انٹرٹینمنٹ ء ذریعہ زورتے، حالانکہ انٹرٹینمنٹ انسان ء ضرورت ہے، بلے آئی ء ہم یک لمٹ ء وحدے بی۔ یا دگہ کہ کردار کشی ء روت کہ بھئی ہمے فیس بک ء یا دگہ یک مردمے یا اے آئی درتکا آئی ء چہ منفی چیز جوڑ کنگ و مھلوک ء غلطیں بہیو کنگ، اے چچو نقصان داں، اے طبقہ چو انکاؤنٹر کنگ بی؟ جی۔ جی، ایشی واسطہ سر منی وتی جند ء تجربہ ہمیشیں کہ پچا اے چیز ء 100% ما ایگری کنیں، چیئرمین صاحب ء کہ اے چیزاں ما داشت کس نہ کن۔ ایشی دوئیں پہلو ہستن نا، پازیٹیو اور نیگیٹیو، مثبت اور منفی دوئیں ہستن۔ نو ایشی گرودار ء تو چون کنے، مخلوق ء تو چون ڈائیورٹ کنے، گیشتر پازیٹیو کسیں ایکٹیویٹیزانی سرا کہ شاہی اچھی باقاعدہ معاشرہ را وترا فائدہ بدن۔ بجائے ایشی کہ نقصان ء نیمگا برو، نیگیٹیو چیزاں وتی انٹرٹینمنٹ ء بزوری یا مزید دگہ کسیں چے بی۔ پچا ایشی واسطہ سکا ضروری انچو کہ چیئرمین صاحب ء گوشت نا، ہر گورنمنٹ اور as well as private school, sector. ٹھیک ہے نا سر؟ اودا I T class, من گوشیں کسی I T class, chairman صاحب گوشیں میٹرک لیول ء، من گوشیں بلکہ مڈل لیول ء شروع بی۔ ہاں۔ سکستھ کلاس ء کیا کہ آ گونڈور کسی I T class باقاعدہ گرگ بی بی۔ آرا کسی ذہنی صورت تیار کنگ بی کہ ایشی دوئیں پہلو ہستاں۔ تو چکیا کسے پازیٹیو چیزاں زورت کنے۔ پر جب تک کئی تربیت نہ کنے، نوجوان کسے ہمی کہ ڈیپتھ ء رو، کہ آ وتی کسی اسکول ٹائمنگ، منی بالفرض من وتی گونڈو متاثر ہاں۔ کسانیں مثالے دیں۔ ہاں۔ میں پاک ترک ء کسی میں پیرنٹس گونڈوانی میٹنگ گوستگیں سالا کہ بوتگا۔ تو ما شتاں اودا میں چیزی دگہ بیوروکریٹ ہم نشتا گوں۔ ما خیر نشتیں چیزے سلام علیک تاں، چیزے منی علاقے مردم تربت ءَ تاں، چیزے ہمدا کوئٹہ واقفیں چار پنچ من نشتگاں، گونڈوانا چے گرگا۔ من ہم نشتگوں وتی گونڈو کہ رپورٹ گراں۔ سر ترا یقین کن کہ سے موسٹلی آنی پسانا آنا ٹیچر ءَ جست کو کہ گونڈو موبائل چی کہ من چاری۔ آئی گو کہ مئے موبائل کسے گونڈو 24 گھنٹہ چارگیں۔ اسکول ءَ چہ واپس کئے گسا موبائل دیما ہے نا، شپا وپتا موبائل دیما ہے۔ تو آئی گو ٹیچر آنا گو کہ اگر گونڈو کسے کہ 24 گھنٹہ موبائل یوٹیوب ءَ چاری، گڑا ایشی کہ مطلب نیگیٹو چیزاں چارگیں۔ ہاں، لازم۔ ٹھیک ہے نا؟ پازیٹیو چیز مردم جلدی پڑا بھی نا۔ گڑا ایشی واسطہ سر اسکول آنی تہا تربیت سکا ضروری ہے۔ آئی تا ایکسپرٹ ٹیچر ہائر بکنا۔ ہر اسکول ءَ، بلکہ پرائیویٹ اسکول ءَ نا لیجسلیشن بکنا، باؤنڈ بکنا کہ آ ہم او سرکاری اسکول ہم۔ تو اے چیز ءَ را اگر گرودار بھی سر، اے سکا باز فائدہ دا۔ سماج ءَ را، سوسائٹی ءَ را، بچہ کہ ہر چیز کسے آئی تا ترا اگر سرچ کنگی، بالفرض ما وتی لا پوائنٹ اگر سرچ مطلب چیک اینڈ بیلنس بھی بیتی۔ چیک اینڈ بیلنس سر بھی بیتی۔ من اگر موبائل گون، ما یوٹیوب وتی میٹرے جوڑ کنگی، ما منٹ کسے اگر سرچ بکنی، منا درست مواد اندا۔ منی کسے کیس تیار بی۔ ہمیں پیما تو کسے اگر انجینئرنگ ءَ برے تو میڈیکل ءَ برے تو مطلب کجا شعبہ برے ترا درائیں چیزاں دنت I T. لیکن شرط ایش کہ آئی ءَ تو کارمرز چون کریں۔ جی چیئرمین صاحب، وہد ہلاس بوکیں، گڈ سرا تو لس مردمان چی دزبندی کریں ہمیں سرحال بابت ہمیں شبد۔ سر، منی مرچی ہم کہ استیں، من تو اسٹوڈنٹ لیڈر ہوں تو ہما ٹائم منی ڈیمانڈ بوتگ کہ تعلیمی ادارہ مئے سرمایہ۔ طالب علم ہمے سرمایہ۔ مرچی ہم منی ڈیمانڈ ہمیش ایں کہ ہمے حکومت، چاہے فیڈرل گورنمنٹ بھی، چاہے صوبائی حکومت بھی، آئی توجہ تعلیمی ادارہانی سرا بھی، اسٹوڈنٹانی سرا بھی۔ اے فیز ءَ باید اما ما گھبرائنا، اے فیز کہ است دنیا ءِ توکا اتکا و گوستا شتا کہ تنقید یا I T یا کہ است ایشانا نیگیٹو استعمال کنگا، اے ٹولز آنا نیگیٹو استعمال کنگا، پورا دنیا اے فیز ءَ چہ گوستا، ہما گوزگا اوں۔ اور اے فیل بھی و آہستہ آہستہ کہ است ہمے سماج نے ایشانا افورڈ کا، نہ اے کہ است زیادہ چلاں۔ اے وت ختم با، بلے ایشیں کہ سرکار، ہمے گورنمنٹ باید تعلیمی ادارہ و طالب علم، علم سرا آئی زیادہ سے زیادہ فوکس توجہ۔ باز اہمیں نقطہ دیما ہو، ایڈوکیٹ صاحب گڈ سرا کرتے یک دزبندی لس ملوک ءَ چی سر، ما مختصر صرف یک منی دزبندی گوں حکومت ہمیشہ ہیں کہ حکومت وقتا کہ مارا کانسٹیٹیوشن ءِ آرٹیکل مئے مقصد حکومت مردم چو چارگ نا، پبلک چارگ، پبلک سر، مطلب ما وتی رائٹ انی گپا جنگا کہ آئین ءَ کسے رائٹ داتا کہ اسٹوڈنٹ آرا شا کردار سازی بکن، سیاسی تربیت بکن، اسکولانی تہا، اداریانی تہا تنظیم کاری ءِ مکمل آزادی بدا۔ تاکہ آ کسے فری کسے اودا لیڈرشپ جوڑ بہ بی یا کردار سازی ہم بہ بی۔ پرچا جب تک کردار سازی نہ بی سر، ادا معاشرہ تہا پازیٹیو مردم پیدا بوگ، بیوروکریٹ تو پیدا بی، لیکن شن کہ معاشرے واسطہ سوچو کردار پیدا نہ بی۔ کردار پیدا نہ بی۔ لہذا ضروری ہے۔ باز چیئرمین صاحب لک منت کہ شما آتکے مجلس زیبدار کو، جی ایڈوکیٹ صاحب تی مہربانی۔ مہربانی۔ جی شرفدار، مئے مقصد ہمیشہ کہ ما مختلف اینگل ءَ گپ جت تو لازم مستریں ذمہ داری، مات پت ذمہ داری، مستریں براتانی ذمہ داری کہ وتی چکانی یا وتی کسترینانی تربیت ءَ چو کناں یا ما تعلیمی ادارہاں کہ رواں، پیرنٹس میٹنگ بی یا وانگ جاہاں گوں ملاقات بی تو آودا ہم ہیلکاری و آودا آہانی گوما انٹریکشن بکناں۔ تو اے جوانیں چیزاں کہ اشانی بابت ءَ بازیں چیزے دیما کیت۔ تربیت ءِ مقصد ہمیش انت کہ تربیت ہر حوالہ بہ بی، ذہنی تربیت بوت کا، اخلاقی تربیت بوت کا،